زمسجناكم معناته هي كبالو كله توهبو نجار يكونن تي تحسبو تذهبسك حسب كله السويت زعبي هي بدلا بسماي بدلا بمدري حاكم أمسكنا لنا تعرفوا نفسنا أيتي بقع ساعجي تدد يعتبر كنزيلا حرة فرني ولا يعني بس كنزيلا بقع خمين تبغى لها تحردا ولا واه حميد بالكو تبع حيوان تعطوا خمير قيم كان ناج حقوس كاب بمتى هتقلت محتينا كاب سحاق حليف كام بمتى قلت سحاق حقوس أنا سحاق صعيلة سحاق إيه مستحرق حق أنك بمتى تزحله من السلام ترى يخرج هذا لنجوا سبعت بيتي ومزم تعدس هيكون كان بمجوي كون كان تحرقهم كان زيادة بالعب نحن خاصهم لنا حدر سلام زخبركم تخاتلتنا أبرحق أبقربا أملع عالم زلكم تخاتلتي روبا إري كما يتخون لكم نوحتي حتصرتي كيحتي تسلمتي رغوتي كتنتي بملكم بحفشة نمن ذكيرة نمن كفلي الله خدو الله خدو سلام تاي رسعيكم كن بشم روبا إري كل جزء أبنع للون أبن زرار بولون أتي أتمنى ونجر وانا سبتكال نايزا channel زيا أب عالمنا زلوا كل نجر كاب كورونا وتحسكا وجه ورا وجه بملو تفيو زبنا سلام زبنا رهوا كل نجر خانلنا سنايت منيتهم الناقلتو كل جزء أب تكاتاتولو مدب ربعيري شير لايك سبسكرايب أيتفليو لو ما عتجن فلي بزبالة أرستيامتكم زلهم ربعيري كم تقول جزء زفلت ربعيري أب زتفعلالي بوتاتات زلو بفلاي دما أب مأخل عدي أب إرترا زلو نزتوت أقومو سبات النامتسئة على محتت الناقبرة أب زتفعلالي مدبات شقروم كفتحالو من ككافلن رينا لنا سلازي نزيت الناي تكبر بلبي النامسقنا لومون مقد سلطاناتو حانتي ناي بلبي بعالتي درب حلنا زغنت حفتنا حيزولكم متعزولكم أستوعل سخبركم تخاتلتنا إذا حجي نباخب زبلا زلخو مدب بزيك العالم تسرح دلخا تسرح زلخي حلف تبل زلخا أتقويلكا نزا حجي زم حلال فازلخو ملأختي سمعكا شير لايك سبسكرايب عيتفلينا بفلاي شير أمبارك سخبركم تخاتلتنا الغرم ساي الغرم إذا ملأخت زيا أزيا أجدا سنت بس لزخنت حضرها ده حلفكي كوفن دابلكا ويون نابستف على لي بوتان دانك تنقاس عسكات تعزب بتصبق مدب تقدس كاخت سمعة من الله بوكم نافتا ملأخت خبلكم أب عالم زي تنقرنبر زي تقبرس يلن كم زبال بحانتي درت ألبو ناي بحكي صبغ تغباراتاس موداتا زي بلو الفانو ميغا زغنت سبيت الزارة سخبركم تخاتلتنا إذا سبزيا تقماتي أب هاجر أمريكا خوينا اتي زانتا نابخوم كوبره بتحساس 4 كرتشحن سلستن أب عد أبيتو أسمرا حنت تصامقلعة تدربيع ترقيبا إذا قلعة زيا أستوعلو بتحساس 4 كرتشحن سلستن إذا تدربيا استرخبت قلعة كابتز تدربية اللبوتات العيلة بقبوع حكمنا أجيرا أبتين أي منابي زختامات أبزبت حاتو اللو جزي إذا نايب حكي نحلنا أمدارك تزير خب كله أدى تقبلا كمبوالا في الريما وسيدا أب هاجر أمريكا يعبياتان تعبيان الله اتمنى اختجن إذا ترى يكونن يعبياتان تعبيان ترى يكونس أمهيراتا كسا حجون أبتي زلع على ناي كولج تمرتي تمر أولو درجة بتحلا سلازو خبرات عواتي إذا قول عزيئة من البات جانيقو جانيقكي جانيقكا
ተራዳዲኹም ናብራኹም ክትፈትሑ ዘይከኣልኩም ነታ ጸላም መዓልቲ ኣለኹ ይትበላኹም ዝተባሃለ ዝኾነ ነገር ናይ ሽዑ መፍትሒ ወሲድኩም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ብታሕሳስ 4/2003 ኣብ ዓዲ ኣበይቶ ቆልዓ ዝደርብኻ ግን ኣስተውዕሉ ኣሽንኳይዶ ስጋኻ ክዳንካ ኸማን ደርቢኻዮ ኣሪጉ ዝደርብኻዮ እዩ ትዝከር ስለዚ እዛ በዓልቲ ድርብ ሕልና ዝኾነት ሓፍትና እዚ ኩሉ ጌራ ኸማን ረብሪበ ኻይበለት ሕጂ ስጋ ተወደቐት ሓመድ ሒዛ ትትስእ ኮይኑዋ ነዛ ቆልዓ ንዓኣ ዝመስሉ ሰባት ክደሊ ህርዲግ ትብል ኣላ እሞ ቅድሚ ሕጂ ምስ ዝምልከቶም ኣካላት ኣብ ኣስመራ ዝሓበረን ወይ ዘተሓበረን ስለ ዘየለ ብዓቕማ እውን ኣብቲ ከባቢ ኸይዳ መፅናዕቲ ክትገብረሉ ኣብ ዝፈተነት ኣብ ዓዲ ኣበይቶ ዝኾነ ይኹን ሓበሬታ ክትረክብ ኣይከኣለትን ኣብዚ ኤሪ ቻነል ግን ንዝተፈላለዩ ፅጉማት ከዘራርብ ምስ ረኣየት መፅያ እዚ ሓሳብ እዚ መሰካፈለትና ነዚ ናይ ሕልና ሕቶ ኣነ ከመሓላልፎ ከለኹ ንስማዓኒ ክብሪ መዳርግቲ የብሉን ብፍላይ እታ ቆልዓ ወለዳ ረኺባ ምስ ንሪኣ ማለት እዩ ስለዚ ሓደራኹም ምናልባት ናይዛ ሰብ እዚኣ ስእልን ካልእ እንደይ ንዝርብሐሉ ዘለና ምክንያት እዛ ቆልዓ ወለዳ ንንውሕ ዝበለ ግዜ እንተደኣ ዘይተረኽቡ ምናልባት ኣብ እሙርኣ ዝፈጥረላ ጭንቀት ወይ እውን ካልእ ነገር ንኻይተሓስብ እዛ ሰብ እዚኣ ብኣዝዩ ዝተኻእለ መጠን እያ ትፅዕር ስለ ዘላ ካልእ ምስጢር ስለ ዘለዎ ኣይኮናን ስእላ ደይ ዝዘርግሕናዮ ምክንያቱ እሳ ምዃና ንነብሳ እንድሕር ፈሊጣቶ ካብዚ ብዝለዓለ ናይ ኮሌጅ ተመሪቓትሉ ዘላ ትምህርቲ ንኻይትቕፅል ስነ ኣእምሮዊ ፀቕጢ ክትገብር ስለ ትኽእል ስለምንታይ ኣብ ዓለም ብዘይ ስድራ ብዘይ ሰብ ብዘይ ስጋ ምንባር እቲ ዝኸበደ ስለ ዝኾነ ስለዚኦም ከዓ ዓበይቲ ቦታትና ሰብ ናብ ሰቡ ዝብኢ ናብ ጎረቡ ዝተባሃለ ፕሊዝ ነስተውዕል እታ ኣዝያ ዝተረረት መዓልቲ ሓሊፋ ድሮዛ ቆልዓ ኸማን ሰብ ክውለድ ከሎ ብዕድሉ እምበር በቲ ትሕዝትኡ ኣይኮነን ዝውለድ ስለዚ ዕድላ ፀቢቑ ኣብዚ መፅያ ኣላ እዛ ሓፍትና እውን ሓቀኛ ወላዲ ዝወለደ እምበር ዘዕብየት ካይበለት ነገራት ትቕፅል ኣላ ስለዚ ንዓኣ ንምርካብ እንተደኣ ኮይኑ ኣብዚ ዕለት እዚ ኣብ ከባቢ ዓዲ ኣበይቶ ዝተደርበየ ቆልዓ ድሮ 18 ዓመት ገይሩ ስለ ዘሎ ነዚ ዕላል እዚ ወይ ብፅንፅንታ ትሰምዕ በዚ ኣብ ስታሕቲ ሩባ ኤሪ እንቦኩም ዘለና ቴሌፎታትና ክትሕብሩና እንምሕፀነኩም እዚ ቻነል እዚ ኣብ ኣስመራ ጨንፈር ኣለዎ ከምኡውን በዛ ሕጂ እንቦኩም ናይ ዋትሳፕ ቁፅርና ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ሓደራኺ ሓደራኻ ፆታ ይፈሊ ገለ ይፈሊ ናይ ሕልና ጉዳይ ስለ ዝኾነ ነዛ በዓልቲ ድርብ ሕልና ሓፍትና ኢደኢድካ እናበልና ሸር ላይክ ሳብስክራይብ ብምግባር እዛ ጉዳይ እዚኣ ንሳብስክራይብ ከንዕቢ ወይ ካልእ መደብ ዘይኮነ ነዚኣ ድረኣኸያ ላይክን ሸርን እንተ ደኣ ጌርካ እቲ ዘይሰምዐ ክሰምዕ ስለ ዝኽእል እንተ ደኣ ጌርኪ እታ ዘይሰምዐት ክትሰምዕ ስለ ትኽእል ሓደራኹም ፕሊዝ ዝሓልፍ እዋን ዘይሓልፍ ቃል ኣይትዛረብ ሎሚ ወለዶም ተፋቲሖም ኣብ ዝተፈላለየ ነገራት ኣብ ዝተፈላለየ ጉዳያት ቆልዑ ፍቕሪ ስድራ ኸይረኣዩ ዝዓቢሉ ዘሎ ግዜ ፍቕሪ ስድራ ቤት ክትባ ኣብ ዘይትፈልጠሉ ክንድኩሉ ኮይና ይዕብያ ግን ምስ ሕልናኣ ዝማጎታ ነገር ክትፈትሕ እያ ትጎይ ዘላ ዝሓፍትና እሞ ሓደራኹም ካይትርስዑ ንመዘኻኸሪ ክበኩም እየ ታሕሳስ 4/2003 ኣብ ዓዲ ኣበይቶ ቆልዓ ዝደርበኺ እታ ዝተወለደትላ መዓልቲ እያ ተደርብያ ሸዓ ከዓ ተረኺባ ሕክምና ኸይዳ ንበለ ዝበላ ህይወት ግን ኣምላኽ ስለ ዝኾነ ዋሕሳ ነቢራስ ትቕፅል እውን ኣላ ስለዚ ካባኹም ትደልዮ ነገር ብጀካ ናይ ሕልና ኔቕሬታ እንተዘይኮይኑ የላን እሞ ወላዲ ብሂወት እንተደኣ ኣለኻ በዚ ሕጂ ግዜ ዘበን ማዕቢልዎ ዘሎ መረጋገፂት ነገር ከምኡውን ኣብ ኣስመራ እንድሕር ኣለኹም ኣብቲ ናይ መዕበይ ዝኽታማት ከድኩም መረጋገፂ ሰነድ ምስ ዝርከብን ምስ ትሕብሩን ንዓና ክሕብሩና ስለ ዝኽእሉ እዛ ቆልዓ እዚኣ ብዘላቶ ናብ ዝለዓለ ደረጃ ንኽትበፅሕ ስድራኣ ከዓ ረኺባ ድርብ ሓጎስ ክኾነላ ኢደ ኢድካ ንበል ስለዚ ላቭ ዩ I love you guys. Thank you.